ከም ኣካል ናይቲ ኣብ ወፃኢ ዝነብሩ ኤርትራውያን ዓመታዊ ዘካይድዎ ፌስቲቫላት ማሕበረኩም ኤርትራውያን ነበርቲ ጅዳ ንግስነት ስዑድ ዓረብ ካብ 9 ክሳብ 12 ሕዳር ፌስቲቫል ምክያዱ ይዝከር መቐፀልቱ ድማ ፌስቲቫል ማሕበረኩም ኤርትራውያን ነበርቲ ርያድን ከባቢያን ብ17 ሕዳር ተኸፊቱ ኣሎ ልኡኻት ሚኒስትሪ ዜና ተመስገን ኣባይን ካልድ መሓመድ በሽርን ዘደለዎ ፀብጻብ ሓይሎም በረቐ ከቕርቦ እዩ ፌስቲቫል ማሕበረኮም ኤርትራውያን ነበርቲ ርያድን ከባቢኣን ብርክት ዝበሉ ዜጋታትን ዕዱማትን ኣብ ዝተረኽብሉ ብ17 ሕዳር ብላዕለዋይ ልኡኽ መንግስቲ ሚኒስተር ዞባ ምምሕዳር ኣቶ ወልደ ሚካኤል ኣብርሃ ብልዑል ማዕረግ ተኸፊቱ ሚኒስተር ወልደ ሚካኤል ብኣምባሳደር ኤርትራ ኣብ ንግስነት ስዑድ ዓረብ ኣቶ መሓመድ ዑመር ማሕሙድን ካልኦት ሓለፍቲ ናይቲ ኤምባስን ተሰኒዩ ብምኽንያት ዓመታዊ ምትኽኻብ ንዝተዳለወ ስእላውን ኢደ ጥበባውን ምርኢት ከፊቱን ተዓዚቦን እቲ ምርኢት ንዲፕሎማስያዊ ርክባት መስርሕ ረፈረንደም ኤርትራ ንጥፈታት ማሕበረኩምን ሃገራውያን ማሕበራትን ከምኡ ውን ኢደ ጥባቦ ፍርያት ዘጠቓልል ምዃኑ ልኡኻት ሚኒስትሪ ዜና ሓቢሮም ኣዋሃዲ ሽማግለ በዓላት ኣብ ርያድን ከባቢኣን ኣቶ ግርማይ መሓሪ ኣብ ዝስምዖ መኽፈቲ መደረ እዚ ኣብ ፅባሕ ብራዊ ኢዮቤል ናፅነት ኤርትራን ድሙቕ ዓመታት መኸተን ዝፅምበል ዘሎ ፌስቲቫል ርዚን መልእኽቲ ከም ዘለዎ ብምጥቃስ ባይታ ምስጣም መሳርዕ ምውርራስ ሃገራውን ሕብረተሰባውን ክብርታት መድረኽ ምንፅብራቕ ፈጠራዊ ክእለት መንእስያትን ስነ ጥበባውያንን ኮይኑ ከም ዝቕፅል ዘሎ ጽኑዕ እምነት ገሊጾም ኣምባሳደር ኤርትራ ኣብ ንግስነት ስዑድ ዓረብ ኣቶ መሓመድ ዑመር ማሓሙድ ብወገኑ እዚ ዓመት እዚኣ ኣብ መኸተን ልምዓትን ብቓልን ብግብርን ዓበይቲ ዓወታት ዝተመዝገበላ ብምዃና ቴማ ናይቲ ፌስቲቫልን ትሕዝትኡን ነዚ ዘንጸባርቕ ምዃኑ ብምሕባር ነፍሲ ወከፍ ዜጋ ንዝበረኸ ዓወት ብጽንዓት መኸትኡ ክቕጽል ጸዊዖም ብድሕርዚ ንባህላዊ ኣነባብራን ኣልባሳትን ብሄራት ኤርትራን ብዙሕነታዊ ሓድነት ህዝባን ዝገልጽ ብደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን መንእስያት ዝተዳለወ ምርኢት ምስ ቀረበ ካብ ኤርትራ ዝኸደት ጉጅለ ባህሪ ሶይራን ጉጅለ ባህሪ ማሕበረኮም ኤርትራውያን ነበርቲ ርያድን ንተሳተፍቲ ብሃገራዊ ጣዕመ ዜማታት ኣዘናጊአን እዚ ከምዚ ኢሉ እንከሎ መንእስያት ነበርቲ ርያድን ከባቢኣን ዘዋሓዶ ናብ መንእስያት ጥራይ ዝቐንዐ መደብ ብ16 ሕዳር ተኻይዱ እቲ መደብ መንእስያት ከም ወረስቲ ሃገር መጠን ኣብ ጉዳያት ሃገር ክፃወቶ ዝግብኦም ተራ ዝተገልጸሉን ንምሕደራ ግዜን ሜላ መንብሮን ዝምልከት ሙያዊ ኣስተምህሮ ዝተዋህቡሉን መደብ ተኸይዱ ኣብ መወዳእታ ኣብነታውያን መንእስያት ካብ ሚኒስተር ዞባዊ ምምሕዳር ኣቶ ወልደ ሚካኤል ኣብርሃ ሽልማት ተቐቢሎም ምስ ግድላዊ ህይወት ዝተሓርፎን ረዚን መስዋእቲ ዝተኸፈሎን ታሪክ ህዝቢ ኤርትራ ናብ ወለዶታት ንክመሓላለፍን ተሰኒዱ ከመወከስን ክኸውንን ብዝተፈላለየ ስነ ጥበባዊ ስራሓት ይፀዓረሉ ኣሎ ሓደ ካብዚ ድማ መንገዲ ሕትመት ኣቢልካ ናብ ኣንበብቲ ዝበፅሐሉ መንገዲ እዩ ከም ኣካል ናይዚ ተመራማሪ ታሪክን ደራስን ተጋዳላይ ኣለምሰገር ተስፋይ ከም መቐፀልታ ናይተና ቀዲሙ ዘዳለወን ክልተ መፅሕፍቲ ኤርትራ ካብ ፌደሬሽን ናብ ጉብጣን ሰውራን ዘርእስታ ሓዳስ መፅሓፍ ንመመረቕታ ኣብቂዑ ኣሎ ነቲ ስነ ስርዓት ዝተኸታተለ ጋዜጠኛ ብርሃን ዓንዲ መስቀል ተወሳኺ ፀብጸብ ኣለዎ ብተመራማሪ ታሪክን ደራስን ተጋዳላይ ዓለም ሰገድ ተስፋይ ዝተዳለወት ኤርትራ ካብ ፌደሬሽን ናብ ጎበጣን ሰውራን ካብ 1956 ክሳብ 1962 ዘርእስታ ሳልሳይ ቅጽ ናይ ታሪክ መጽሓፍ ትማሊ 18 ሕዳር ተመሪቓ እዛ 26 ምዕራፋት ኣብ 743 ገጻት ምስ ኣስታት 150 ናሳእል እተጠቓልል መጽሓፍ እቲ ኣንጻር ድሌት ህዝቢ ኤርትራ ንናጽነት ብውዲት ኣሜሪካን እንግሊዝን ዝተስገደደ ስርዓት ፌደሬሽን ብኸመይ ከም ዝፈረሰ ከምኡ ውን ምጅማር ብረታዊ ቃልስን ዝነበሩ ማሕለኻታትን ብድሆታትን እትትርኽ እያ ኣብዛ መጽሓፍ ህዝቢ ኤርትራ ንመሰሉን ልዕልና ሕግን ዘካየዶ ቃልሲ መግዛእቲ ኢትዮጵያን መሻርክቱ እንግሊዝን ኣሜሪካን ድማ ንፌደሬሽን ኣፍሪስካ ኤርትራ ንምግባፅ ዝገብርዎ ዝነበሩ ፖለቲካውን ዲፕሎማስያውን ሸርሕታት ተቃውሞ ህዝቢ ኤርትራ ነቲ ናይ ምልሓቅ ውዲት ከምኡ ውን ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝተፈጸመ በደላትን ግፍዕታትን ብሰነዳት ተሰኒዩ ብሰፊሑ ቀሪቡሎ ናይዛ መጽሓፍ ገምጋምን ህየሳን ዘቕረቡ ኣምባሳደር ዓብዱ ሄጅን ተመራማሪ ታሪክ መንእሰይ ሰላሓዲን ዓልን ንፖለቲካዊ መስራሓትን ፍጻሜታትን ናይቲ ኣዳላዊኣ ማእከል መጽናዕቱ ዝገበሮ እዋን ብሰፊሑ እትትርኽ ከምኡ ውን ብጭብጥታት ዝተሰነዩን ሚዛን ዝሓለወን ኣዝዮም ብዙሓትን ዝርዝራውያን ፍጻሜታትን ከም እተጠቓልል ብምጥቃስ እዚ ድማ ርዝነት ዘለዋ ሰነድ ንወለዳታት ክትኸውን ከም ዘብቅዓ ገሊጾም ተመራማሪ ታሪክን ደራስን ኣቶ ኣለም ሰገድ ተስፋይ ኣብ ዘስምዖ መደረ ኣብ ምድላው እዛ መጽሓፍ ብዙሓት ኣብ ውሽጥን ወፃን ዝርከቡ ሰነዳትን መጽሓፍትን ከም ዝተወከሰ ምስቶም ኣብቲ እዋን ዝነበሩን ዝተዋስኡን ዜጋታትን ወጻእተኛታትን ቃለ ምሕትት ከም ዝገበረ
كم اوين نبركت زبولو خالوات كم زدزارا ربن كم اتوكسن ابريهو اتا علم سجد اسعيبو رزين موسوات استخفلو تاريخ حزب ارترا بفلاي دما جنازه تتنكفه مستنكراو تاريخن قيان حزباو گنبار افتفتس اميتات بزي وعالون بقربا يخون كابرعو بزي فلطوون نخالق بوليتكاو علاماتات ازن بيعون بزقربو ترخا كيبلا المئنتي سرحت تاريخ بهواتن كلوو بقبو خسندن نخل خفوت كوينو خسر حلون من اسيات تمارا مرتي زي تابابو علو بايتا خفت تلابيو متحف ارترا كافا دارشي ناب قوبت ان سوران كابشحن چا اتميئتن حمسان شدشتن كسابشحن چا اتميئتن سوسان كلتن واتسالتا نايتن اب كلتشحن حدن حتم الزباقعت اي نفال علي كوم اوين اب كلتشحن شدشتن استحتمت فدارشين ارترا ايتوبيان كام ماتينسو كساب تدلا زبلا عبيتن اي تاريخ مزحفتيا ابتن اي ممرأة تاسن سرعات لعلو سبسلتان منقستن قنبارن زرقبوهم حيالو عدومات درخيبوهم نيروهم نبرتن الزباقين دا حرم حزاتين معقابة بزقبر وفري تارو أمك عزوزو كم زقبا أما حضرتن الزبات عمر يحيى مس أما حضرت كبابي حالف تجانا فرم رحت هيمونتن عبيت عدن بزقبر ركب قليتو حبرة سب أب مسسان أقراب زقبرو حلوة بزل على ملكو عطو أطلون حدش فلسطات كتاكلن بمزخة خاردما أما حضرت كبابي قوز كواساتو من مكتالو من كرم فوعد أوعون نسميناون دبواون هاجراوي حرم حزاتي بزقرب أمامة نزوت أكارتا زملكت زرزرا ومبره ذهابات عمر قدات حزامريت حرشاب مسرت أواج مدلدال تجيرون زقبوم كعدة المخانو أنا تصيرون هاجراو محبرس أمان إرتراك وانقوا ملكت مأكل صحبات كلن تنامي عبالت أمانيو أب تحت زبل تيما أب كتما بارنتون شدش توارح بوانقوا ملكت زسلت أنم سلسان شدش تنت أمان ولدن سراثن يتات تكالاتن أمريقو أتينا أمرات تسمت تنقون صعبيناتون كمون ميلاتات تعالى ليات أمان زد أغلى سلطانة ملو تسمت كفيلة ناي مسمع تأجم ناي مزراب تأجم كمون درب سنكلنا زلوم زيكاتات مس حبرة سب زرادولو بايتان مفتار زعلميو أبو منبر محبر أبزو باقاش واركا أتو سمعون أبرحاب زسمع غال محبر كنتاتن هلاونت أمان نايت زباب قمت ممتاو أب كتما بارنتو بيت صحفة دهر مخفات بزي قبرو قصواسر نايم وداب أماماتن تمومان تربحت نايتي زي ثقافتة تمرتو قانقا ملكت كخونو خمز باقوا حبيرو أكايد سراح زباقاش واركا أتو أمر محمد دما نت أمان قانقا ملكت ميركا أما حبر أوي هوات نمسي تاف زي قبر تعري نما حبر كي تقرفة كلو أكال حبر السب كنت فلو أتحساسيبو أب موداتا سلت أنتي كاب أما حدار زباقاش واركا أتو فسهي هايلن كالو سب سلت أنن ورغة مسكر تقبيلهم اب اقردت عرزان مايدمان بزتخايدا مسرح من قوز اصار نمشت استرالون يتدقى من نتعلو تزحالف عينتات مقبي اب كمز ملكتهم اكلات كم زقاتل تجيرون حلافي احادو المعات كتما اقردت اتو سليمان محمود اني ارينا بزها وحبريتا تلالي ربع مليون ناقفاز تمن زتقاتل الحلختي ام محضرات كبابي انقرن عندرن اقردتن استحاز مخانو بمتقاس زيقاتات نزعدقوا نبرت علو توريهم كعدقوا ازاخيرون ازي كم زيلون كورلا بحبس كتماتات مايدمان عرزان بز تخايرة مسالي عمام كابت كالات نقدر لعلى اربعة تكون تال علوتو زحالف هالغت مقت تتحيزو بعصر تعم شحدار تاعتيلون اتي جيزيو زحالف عينتات مقبي كاور حلقات جميل ابت كالات نقدر بز تخايرة مقود تطار از تاكب مخانو زد اغسا حلافي احر محبرا ويقول بلوت نوزو عرزاتو حدش تساقاي جيزيو زحالف هالغت مشاد معارتي ابتتك امنت بز هزبي زخط تلوت عنا وقودات بحيق زحتتن زغط عن مخانو بمحبار تتقمت جيزيو زحلف هالغتك شيت مزقات مو من زملكتهم اكلات عنا من محدارن كحبرو اتحساسي بوم